تارا گھر ماٹ ان تارا کٹنب ماٹ ناتپرا ماٹ جیوی تیوی نہیں وسن جو آو گلتی شو وسا ان مارا ویہت نا بھگوان شی ویرل بھئی ان ٹیم نا چوگڑیا دیو ڈی جے ساؤنڈ ان مارو ویہت نا بھگوان بولتو ہیر مو کھاکڑی دی ماتا شو مکیش بھئی بھئی باپا ملن دائرو ہا خوب دایا مانسو ہی منا خبر ہا پر جے ماری واتنا حبتنا سی مارا ویڑنا اوڑکتا سی اینا گھرنا عمر کوئی دڑو وکھو نیا و مو چارولنا پتلی انی ماتا کو شو آو مارا دے ہونا جیوڑ باردی ماتانا بھگوان پر بینا آج دونین جوزو آج دونین جوزو تمارا گھر جیوڑا ہی یہ منا ماتا نا کہ بھوانا جو خبر نہیں پر مارو گھر نوانو سے یہ پاکو 2025 نی سال آوا دے تو 2025 نی سال آوا دے گوم ما سادن بیلوانی جگیا نی ہوئے یہ او نا کرو مارو میلنی نو گھر تو مارو نا بھی ہے چلا کیا ہو رہا ہے پاوی Oh, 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 oh.